برانه برکه لالا که شخانی تا خور یا سری کلی و مکه. دوتار یه بخشی هم میان دوتار چه وقتی کشف بود هم نزانونیم درام جان تو هم حول بدن هر سه زمان کل قوچان پید پیون بپاریزن کس اگه دکاره بجه از بخشی مکو هر سه زمان ها بزانه با گوه تو دی چی عجوی نه که یک کرده یک ترکیه یک فارسه تو دی بیا بکاره بی برسه و خواه بده و دوتار اولی تارک خواهیم بعد ها دوتاران رویشن که با دوتاران اصلا بخشی نمه وانه نکلوی مورد سینه و سینه آتی ها هم ناجمین حتمی ها قویه ولی اون چه بیشتی همه به صورت فولکلور رویشن که دوتار و سازای افلاطون اگر راست خدمت دخواست بکنید بنده جعفر بهرامی من جکلی خوشه لای حاجی بهرام بهرامی متولد 1329 من شغله من دوتار چیکرن و دوتار لیخستنه نکا هم هیچونه دوتار لیخنه و دوتار جی کم کم کنه و یا هم خوشی کنه بونه هیچ بونه ده بله دستی اونا زردولونه بعد روی اوان لبرا به شورت من و صفحه روی دوتاره نه من لسه دو اینه نه چسب بگنه بدن و شیشه نازک اگنه کلا چه حد ده خوینه دانه تفتی منی که دوتار ده کلم مداقه با تفشه که با تفشیانو و بود اول و دوتار ببین و دوتار رو روی خاطر نگه کم نکردن و اول با کاسه دوتاره که داره تو تحتینه چارچکاب دکنه بعد انگاره دکنه توی تبشی ها انگاره که بعد و چارچوب اینا چارچوب دکنه تا مثلا صاف داره بعد که صافو بعدن و مغار و بی مغاره و مثل اسکنه لیخنه ورطه خولی کنه بعد دسته تینی لیخنه بعدن یه جهان ریانا لیخنه الان بنا 12 پرده خواهی که اکثرا پردانا دوتارانا 11 پرده نه ام 11 پرده گرهنه که با هنک آهنگ لبنا دینه لیخستن در اصل 11 پرده و بنا رو ترکی بند و کردی بند این ام و صدا بنا کوک رکنه مثلا فاصله دوتار جی کاسه دوتار از 38 سانته تا 42 سانت جعفر قلی اما جعفر قلی برای فاطمه ای جنه نقل مرا جبم جبیل امین نقل مرا جبم جبیل امین صلوات و سلام آنی جدم جهان آفرین توزلت سر محمد دانی آشکار کردی نمبین یا رحمان و یا رحیم گناه من ببخشین اگر کسر فقط لو بکن آواز بخینه پیرایشن لولوچی یا لولوگر اما اگر دوتار جی لیخه هم لو که پیرایشن هنرمند
اگر لوی کارا خیلی مهارت خواه رند لیخر رند بخینه رند اجرای برنامه که ایشان استاد لوی کار استایه. اما وقتی که چو طبقه جور لوانا مسلطو نات جعفر قلی نات فرض که بخشی ملا محمد جوزانی نات وانا نات و بیار ایشان بخشی یعنی با کامل بویا با مجتهد لوی زمینا صاحب نظره و بخشی بو بنابراین ماتنشه استاد رمزین که از شاگرده ویامه و این شاگرده باوی خواست عباس علیه اون حسنگره ولایت منش از سالها سال بیرمش کن بیمش کن استاد سلام استاد سلام استاد از دوست رمضان سعیدی حداد آهنگر با آهنگری جباب خمه با دوتارا جوی هموسیه سنتمجی 95 ساله خانه خانه ججو خانه او خانه کل خانه خرانه کدرانه و خانه پر دلوانه آمنت که رو شیرانه و دورا خبوی خانه و سروازه موسیقی مایه منطقه مایه تاریخ موسیقی ما جدوره پیشدادیان کیانیان ماد هخامنشیان اشکانیان ساسانیان تا نکه آتن گیشتنه هم گره بین لدر کاکا و پیرمه رکاکا 95 سال جوامره چیه و بدبختی گذرانده که و پوک و چاکوشه خواه دو قران روی بیگیره یا نبیگیره هزاران بخشی و هنرمند و عاشق من مرن بدون که لوی مملکت ها سا موسیقی ما سا فرهنگ ما قرانک سرمایه گذاری بار وانا گشت مرن و آقایا 95 سال عمر خواهیم نه سیگار لفچه ویاکتیه نه دود تریاک لفچه ویاکتیه و چاکوشه خواه و بیا ام نوجوانونه از او ابوالفضل خواننده فرو ام نهاتن سوانه ما پوکلت خست ویا باوی خواه خواندن ما ون کلامانا و آهنگانا ما جویای بیسی اولین جارو که و آهنگان ما جویا بیس گو ججو خان و تو سیار و سلا تاتیا دوه داوه ججو خانک پیدا ناوه اگر مثلا ججو خان کرد نوانا نکاس آویارا فیلم چه کرون تشکیلات چه کرون فرهنگی چه کرون اگر جعفر قلی که شاعر اهل بیته کل مدح پیغمبر و امام و 12 امامان و حضرت عباس گوتیان اگر و ترمان بانا یا تات بانا یا ترک بانا یا عرب بانا صافیارا کتابها نویسیون صدها کتاب نویسیون هزاران فیلم چه کرون جعفر قلی برون عرش ولی جعفر قلی گره گمنام با بمیره نابود و نافشه ورنکه چون کرمانجه طفلت روزگاری هیلا مرزای گره آخرگانی ما بجنورده خراباوت ما قلو زنجیره حوالو هیلا گو تقافل چرانی مگیره هیلا لیلالو آخر لیلالو جان از علی اسمتی جب بجنورده خراسان شمالی بازنشسته بهداری و جب قچکتیه جب 7 سالته ما خونده نمیشه پرتر جدیه من باوی من آبی من که اونا خوندن یعنی ارسی ولی خب استاده انجی که بالاخره نوار نداندن و فلان پر قچکتای و فلان ولی 2 تار فقط من اندازه یاد کردیه که استاد جنری خواهم داری جلگی شوخانه سرچیای مرجانه لچیه علا داغی بلنده
لسوای ابرافیه چومیا مانداغیه سرچیه سبزهایی بلنده ندای که یشوانه دیناره وانچیانه ساترا و گیانه قریبا برین داره ندای که قریبا برین داره ندای که بخشی یعنی کسی که ل آهنگ ل موسیقی یشتو حد اجتهاد مثلا خب بالا بود فرض که پروفسور بالا رشته خواه و بخشی کلمه بخشی جورا چوی ناف فرهنگی ترکیه نه تورانیان جا تورانیان چوی چینه نکا تورانیان و سپه سالاره خواه گرین نظامی خواه گفتن بخشی ولی لچینه و موبده نخواه کسی نه مجتهدی نخواه کسی نه دانشمندی نخواه لوی رشته کرنه و ای رژم بخشی اما هم لکرمانجی و ایطوری مگو بخشی سرآمد گشت هنرمندانه نوه قصه که من علیه فامیل من غلام رضایی مربوط به علی آلمچوقی بیه استادی من از که نکان نوینیم که نوه کی جامعه بشم من 8 استاد دینم ولی آخرین استاد من حاجی محمد حسین یگانه بوده از مام خداوند زانی یا ایرو یا سوین دا حاجی جوان خداحافظی دکم خلاصه جوانان زانونو و دوستاری خوا لو خالق لم یزل ذات پاک و قدیمی بخشنده بپوشم ستاره للیمی منتها علی درسته که شاگرد استاد حاج حسینه ولی بخشینه نه هنرونده حتی خود حاجی حسین اگر از 2 نمران به موی او بخشی اگر نه حاج حسینش بخشینه نه ولی ویا حالت اک خواه او که لهر داری به بیستانه کن نوازنده که لولوچی که لهر داره حال دستی ها کتره اشو جمعی یعنی طلبه و دانشجو هماره اشو یک چیل از سبک جعفر قلی که ویا شعر جعفر قلی خان کس وشا نکر و زیباتی حاج حسین هنگه جعفر قلی بخینی زارنجی جعفر قلی بخینی حالی و وی جهت یک از دیم اگر 2 نمره به موی او بخشی اما شاگردوی علی غلامرضایی علی آلمجوقی یا حسن خلیق که من دیگه قچکترین شاگردی وانا بخشینن وانا هنرمندن مثلا خلیق هنرونده این نوی استاد علی غلامرضایی استاده بخشین و لجوده هر کس هر دسته 2 تار خال کنی و 2 کلمه لخینه رایشم هم بخشی عرض کردم کن گره و خواه شعر بویشه و خواه هنگان چه که آهنگساز بوه و خواه صدای قشنگ بخینه و 2 زمان یا 3 زمان یا چند زمان که منطقه و لبانه رایج بوه جد داستان و روایتگری ونا حکایتان
مثلا اته هنجه سردار عوض ججو خان نظام جعفر قلی وانا گای زانو کو سا خلچی دا یعنی سطح دانش بخشی گره خلچی خواه بالاتر باشه نظر فرهنگ موسیقیایی و عرفانی و وانا گره آگاهی بخشی جوان وقتی لمجلس اجی مثلا 100 نفرانه گره آگاهی بخشی جوی بالاتر باشه. یعنی نکات دو بخشی هم وانا یک سورا و شهرستانه مناسب الغاری لواشخانه یکشی ایسا بخشی لبوجنورده بخشی نبری سلسله وان بخشی نا که ام ناستکنه تی بیره ما مثلا جعفر قلی بخشی نمونه ویا لدور فرض که محمد شاه قاجارو لدور فتحعلی شاه قاجار و لدوره ناصرالدین شاه قاجار هاویه امره سورا بخشی سورا ممریم تا هفتشتان هم بخشینه خب بابا بزرگ من بخشی یا ممخین خواهی رحمت که سردار بزرگ بجنورتی خواهی رحمت که سردار لوشخانه چل نوکر خواهی چل نوکر جایی ملکی بیاره هر یک پیک زمین دو یک و جه چون سو اصلی خره ها چل نوکر با پیره مجی حسن مزغانچی که پیشه لشکری مزغان لیاخست برای گوتن مزغان نکنه قرنه مزغان لیاخست اگه سر خبر میتک بازی کیویانا برای گویا ناله بدن ناله بدن ناله بدن ناله ای اگه بینا برخه و دو دهدی یک کالم از اینجا حرق از لمالم ورلا لیلی لالو ورلا لیلی لالو ورلا لیلی لالو جان ارمان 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 های ورا کلی را چون بیا خرا خرمان ورا درد و درد هر خان بخشی خواهو هر خان پروانه خواهو که وانا پرورشته و گربا یعنی وان خانه نمه طرفدار موسیقی وانا پرورشته هون مثلا هر یک خصوصیت خواهو همراه گلفروز لشیران بخشی کو یا ویژگی خواهو ویژگی که مثلا لهمراه گلفروز ها خب شاید خانمه بخشی تو نه یا خانمه بخشی مختار زنبیل بافتانه یه مختار زنبیل بافه یه وانتانه هر یک ویژگی خواهو جانای یه بنا حبق ببی یاده جان علای از زمالم یه لطقه یه گاده خامک نازه یه شکل گریای یه بچه پیوازه از عیسی بخشی من 1321 72 سال من هست گودری سلاق ماجی خاتمه روی دنیا الان ولی لشیرم شهرنشینم تاریخ تقریبا 15-16 سالگی من دادای بی دوتارا من دوتارا پر زحمت کشاندم لجم استادان لجم شاعران خلاصه پر گریام پم مرحوم خاله رحمت که علی خان آبچوری حسین بابی که پاوی که 50 سال چونی هبرا مجلسان در زم مختار بخشی لجم مختار بخشی چی چومه دوتار لیخستم حسن گلگلوه که ابج دوتار لجم بید محمد رضا بخشی مرحوم خاله رحمت که همراه بخشی اصل استاده منو که بخشی مرحوم حسن یزدانی بود امام بردیان
اب اصل استاد من او هر کجا هر کجا ندم نه بالای ندم اینا گلای ناتی عللی در نابینا ها مگری عللی من دلتونینه لچار باغ گل با بندر بلبل داخینای ها گل بنوی عللی بلبل نابین حوالای بلبل نابین جنیانه بلبل نابین سورابشی بخشیه ایساجی بخشیه ولی افراد کلی تفاوت خواهنه. سوراب لداستان سرایی خیلی دسته پره. اگر تو هفته که لجام سوراب بسکنی هر آهنگ دویش سوراب و راحت ل 24 ساعتان رونی یا 2 شبان رونی نیناس کرن. از وقتا که چون از سوراب را می کار که دیسا هر جاری تره من اینو توشتم تازه جویده ایویسم ها از جا سوراب ایویسم ها سوراب خیلی پره. جا نظر فرهنگ آمد جا نظر فولکلور خیلی رکاری خواه ماهره چون که باوه ویا بخشی بویا وقتی که منا گیش نقرسلقه هم لچوله که گیش نقرسلقه هم که شرقی زلیخونه که للیوه خز لاک حرسان و جوه هات حلانی های قلم حلانی زلیخونه جوه رو جکشکل جوه قلم حلانی نکو ببکن لاک لبرا ایچه نکو لاک بکن نکو دنگلا زلیخونه اکا و زلیخونه ایچه بله ای بر الله زلیخانو لا در ملاحان بانا لا در مهانا لا ناب گرانا لا بیمانا زلیخانا از 14 سالم که لبن دستی بوبیخه سوزلیخم هم جدرجه بخشینه ها برای صوفی که او دا کلمه سرد بیمارم تا با دو تا رو نویه که صوفی وشه نگه لشکر برم کردم هم اچونه تا صوفی اچونه سب بیمارم اقا بی دو تاریم 100 بیمار دینه در رنگ کریتان خود واقعا فتیر مسکر سا ماه کرن فتیر رون نکرن گوشت اکشم نسیخ راونم من هر بخشی موی نخواو سیار داونه اچونه داوتن کی و که بو که اکو ببخشی تو سه چوتی هر که بالاوی عبدالله کردن هر که رم بخونده و لبی یعنی مانه هم سه بخشی کشنه هم خدایی مجامان دو جور رم خون از دو گرتم همونو چه کردن حقی آن دانه چه برای 3 تومان